دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، دعا ہے اللہ سارے انسانیں دی عید خیر دی گزرواوے، محبت نال رسے رنجے منواوے میݙا اللہ۔ اللہ سب دیاں مصیبتاں پریشانیاں ایں نیک ݙیہاڑے نال دور فرماوے، اساݙیاں دور فرماوے۔ دوستو، دعا دی درخواست ہے، ہر انسان واسطے دعا کریسو، میݙے واسطے وی دعا کریسو۔ ٻیا سݨاؤ دوستو، ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ ہک قطعہ یاد آندا پئے جو بن مطلب دے پیار نہیں ہوندا، بندہ ہر سردار نہیں ہوندا۔ لوک سیاݨے آہدن، اݨ کھٹ وقت کہیں دا یار نہیں ہوندا۔ لوک سیاݨے آہدن، اݨ کھٹ وقت کہیں دا یار نہیں ہوندا۔ اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ، اساں ہاسے کیا، تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئے لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ تے ساݙا پیار نہ پچھ، اساں پیار دے وچ ہک روح ݙوہیں ہک جان ہاسے۔ جڳ ݙیکھ تے ساکوں سڑدا ہا، اساں ہک ٻئے توں قربان ہاسے۔ ساݙیاں لوک مثالاں ݙیندا ہا، ݙوہیں اصلوں نہ نادان ہاسے۔ اڄ رل ڳیوں اݨ کھٹ رول آہدن، کل وقت دے شاہ سلطان ہاسے۔ تے شالا وسدا کوئی نہ اڄڑ ونڄے، پچھے اپݨے ݙیندن طعنے۔ دوستو، طبیعت میݙے ہاں کوں کوئی تکلیف ہے، میں زورے نال خوش تھی تے میں تہاکوں شعر سݨیندا پیاں۔ ایویں الا کجھ اوکھا اوکھا نکلدے، کوئی ڳالھ ایویں تھوڑی جی کوئی غلطی کوتاہی تھی ونڄے تاں اوندی معذرت کرینا۔ شالا وسدا کوئی نہ اڄڑ ونڄے، پچھے اپݨے ݙیندن طعنے۔ حالات کوں ݙیکھ تے سڄݨ سارے بݨ ویندن یار بیگانے۔ بندہ روندے گزریں ویلھیں کوں، جڳ آہدے اے نادان اے۔ نی اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ نی اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ ݙوہڑا ݙیکھسو ہک، جو جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نئیں۔ جیڑھے دوست وی میݙے ایں مونجھ دا شکار ہن، جنہیں دے سڄݨ ایں دنیا توں رخصت تھی ڳئن یا قریب کینی، انہاں دی نذر ݙوہڑا کریندا پیاں۔ جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نئیں۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نئیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کئی احسان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نئیں۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نئیں۔ میں ہر کہیں کوں ازمائی ٻیٹھاں، کوئی بھل تے بھال بھلیندا نئیں۔ سارے رشتے ہن اتھ مطلب دے، بن مطلب کوئی الویندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ دوستو، اگر ویڈیو چنڳی لڳے، چینل کوں ضرور سبسکرائب کرو۔ کمال محبت دے ثبوت ݙیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔